Bismillahirrahmanirrahim. Ef'alül mukarebe. Tamam. Tamam. Ef'ali mukarebe. Ef'ali nakısa koyun. Ya ef'ali mukarebe. Mana neskiye da yani esasın ki wan mukarebe ne edin yani işru'i hene navanda u iracai hene. Se kısmı sevara got ef'ali mukarebe. Evet. Tamam. Tamam. أفعال تسمى أفعال المقاربة ما ترفع الاسم وأنا رفع اسمي أختكن وتنصب الخبر شتكن نصب خبرتك وهي سبعة أفعال وأنا شن حبن Hapsınız. حد فعل شي هي مبتدأ سبعة. Şahsına. يجي هي مبتدأ. Ya mübtede seb'atu خبرية. habere ve Ef'alin. ef'alin mudaf. اشتي عددها. Temiz. يبدو تمييز عصا يجوان عصاية نحو عصا زيد أن يخرج. مثلا مسافة أنا مقاربة في أو رجاي نور هذه هي Evet. أميد هي كزيد دري. فعصا فعل أفعالي مقاربة يعني هو رافراد بيجي. زيد اسمه هي أني ناصبة يخرج فعل أفعالي هو جملة خبري عصاية. demek خبري عصا خبري فانا غالب فعل مضارعة. Evet. تمام. يعني حتى أنا قلت لنا ضرورة وانا ده بخيني مضارع نابا خبر جوانا. Evet. تمام. Tamam. كان كذا وعسى لكن لدى غير مضارع هذين خبر. إيه. وعسى زيد يخرج. زيد demek cana bir enciti. Tamam. Evet. Esas raca istikbal da şey be. Hakkı ene bir galib eneti. Endik jara bir enti. Utna عسى جبو كون كي او تده معنى رجاء أصلي معنى رجاء يعني أو استعتي استعمال كرن وكان نسكي مقاربة به جنب أنتي وصلت كره خبري بأنانينا. Evet. وتكون تامة جناب أحصى تامتي يعني sadece أو تي فعلتي واحتياج بالخبر نامية. Evet. نعم عسى أن يخرج زيد فعسى فعل يفعل يرجعي أن ناصبه يخرج فعل زيد فعل جملة طويلة مصدري دا وفعل عصاي. Evet. تمام يعني Tamam. قام مقام هردو معمولي عصا دا Aslı. احتاج بالخبر الفر تنو. Evet. وكاده یک جوان كاده نحو كاد زيد يخرج كاد فعل مقاربة مثلا يزيك بو زيد دري كاد فعل فعل مقاربة زيد اسمه يخرج فعل فعل هو جملة خبري كاد متصف خبري شاف فعل مقاربة شاف فعل مضارع خبري فعل فعل مضارع وبرد فعل مقاربة غالب بأنت çünkü مقاربة نسكي اوي نسكي زمان حالي انجي استقبال تخوازه. Evet. وكاد زيد أن يخرج وكاد فعل مقاربة زيد اسمه أن ناصبه يخرج فعل فعل هو جملة خبري كاد فإجاب أني هاتي جنب Evet. أني جي دي أجيبك أم الباب أفعال مقاربة. تمام. Tamam. والطفقة يجوان طفقة نحو طفقة زيد يفعل. تمام. Tamam. زيد دس بيكر كبكة فالطفقة فريج أفعالي أفجي أساس أفعالي أو أفعال شروعي جد بيش دس بيكرنه. Evet. زيد فعلي يعني اسمي يفعل فعل أفعالي هو جملة خبرية جبوك أفعال شروع شروع حالي ده بيأتي إيه خبري بيأتي. تمام. Evet. إيه كذا Tamam. وعصب عصا غالب بأن هندك بأنتي كذا غالب بأن هندك بأنتي طفيقة بأنتي. وجعلش وجعل نحو جعل زيد يخرج وجعل في افعال شروعيه يعني افعال مقاربه كوجيت بيشن زيد اسمه رفع الضمه يخرج في افعال هو جمله خبريه عليه او جبي عندي وكربه كربه معنى نسكايه نوري. Evet. افعال مقاربه كربه فعل زيد فعل يخرج فعل افعال هو جمله خبريه كربه شو افعال Evet. مقاربه والوكا قادنا ام البابه شيء انه وكا اصلي تملي بابه يا بيأتي. Evet. فهمت كيف؟ Evet. وأوشك نحو أوشك زيد أن يخرج نزك زيد كدري جد Evet. بأوي رجوتيا أوشك خالب بأنيتي شو هو أوجي قلت معنا رجعت خطات كده قلت معنا شو أصل أصلي معنا مقاربة كده Evet. بأني برناتنا فأنا برنزاين ده يبخيني لا بتشي ما زامبه. Tamam. أوشك فعلا يعني كاش ما بأنيتي شو بي أنتي مسألة أوي يعني Tamam. أساس حقي أفعالي رجائي بأن بن حقي أفعالي شروعي شيء حقي أفعالي رجائي بأن بن حقي أفعالي شروعي بأن بن حقي أفعالي مقاربة هل دوجوان دور. Tamam. أساس حقي وان ورجوان ندني أو سبب يكون هو. Tamam. أو شيء فعل يزيدون فعلي أن ناصبي أخرج فعل فعلي هو جملة خبري وشيء. Evet. بين فيدا مثلا تمام أفعالي مقاربة أما نسكي أوي بين نسكي رجائي لو ما بأنيت بيش. Evet. بمعنى رجائي خدا ذكره وأخذ نحو أخذ زيد يقوم دسبيك من صوت معنى شروعه. Evet. صوتنا شروعي بأني ناين أخذ فعل زيد فعلي يقوم فعل فعلي هو جملة خبرية أخذ. الفعل المدح والذم النوع الثاني عشان نوع دوزا أفعال المدح والذم أفعال مدح وذمه نوري أوجع Evet. عامل سمعينة ترفع اسم الجنس المعرف بالألف واللام رفع اسم الجنس ومعرف بالف ما يتكن. İsm cinsekî û serî da tam hene. Ni'me reculu mesela. Tamam. Cana mudafê balviya. Ni'me darul muttaqin. Cana esas fealê wan müstetir tê, müfetterê temîzê tê. Ni'me reculen weka wî. Tamam. Ve arba îca kitabı viyaj dibêje kitaba biçûk e hînkî dibêje. Ve arba'atu af'al vana çar fi'lin. Ni'me yek jî ni'me nehnu ni'me reculu. Ve ni'me fi'l fe'lê medhiye. الرجل ميزة بحرف الف لام فعليه نعمة وزيد مخصوص بالمدح جدبه مخصوص إيه خاص كما يعني قنجز دامه كي زي توي خاص كي بمدحي. إجا تركيبة وإنك قلت يا أف زيد. خبر مبتدا محذوف يعني هو زيد. هي قلت يا مبتدا جملة بري خبري. فهم كده بيمشي. إذا فالرجل فاعل نعمة الرجل فاعل نعمة وزيد مخصوص بالمدح ويوقص قلت مخصوص بمدحي. وكذا بئس بئس جناح بئس الرجل زيد. أين وجه كان نعمة؟ وبئس فعل فعل زميجا زم. الرجل بئس زلمة الرجل فعل زيد مخصوص بزمه. يا خبري ذاك محذوفة يا ممتاز جملة بري خبري. وحبذا حبذا نو حبذا الرجل زيد. ساعة أنت بيجي حبذا سرها بيفعل مدحي. الرجل بيفعل زيد مخصوص بالمدح. صاء نحو صاء الرجل زيد صاء فعل زمه الرجل فعل زيد مخصوص بزمه. أفعال الشك واليقين. جاء أفعال الشك يقيني. النوع الثالث عشر أفعال الشك واليقين. بين أفعال الشك ويقيني. جوانا رد بيجن؟ نوري أفعال القلوب. ما بين أفعال القلوب أنا. وأنا أصلا أفعال القلوب. مش بين جدوان ده شك جدوان ده يقيني وكيف أفعال الشك ويقيني. أفعال بغضية قلبية. تشك ويقين قلب شيء. تدخل على اسمين تقصد اسم هذا ثاني ما عبارة عن الأولي. إيه دو عبارة جي أولى. يعني مبتدأ وخبر نصي وكا كان وأنا. نوري. وتنصيب ما جميعا ونصب هل يشتكن على المفعولات إخواتك المفعول. تمام. بس ظننت زيدا قائما. زيد قائم عبارة الشكية. زيد قائما. نوري. إذا زيد شكرا كم مفعول أول قائما شكرا كم مفعول ثاني. وهي سبعة أفعال فناجي حفت فعل. ظننت يجوان ظننت يا. ظننت بدل أبطي إلى هذا اللفظ بدل إيش سبعة فعل. نحو ظننت زيدا قائم. ظننت فعل. فعل أفعال القلوب. تو اسمه تو فعله زيدا مفعول ولا قائما مفعول ثانية. بداخل زد اسم أبونا. إيه أول عبارة تيجي إيه الدعاء. إيه الدعاء عبارة تيجي أول. يعني أو قائم كيا زيد شو. أشغلهم تخبرني أو ظننت الناس بهديك. وإذا كان بمعنى اتهمت وقت ظننت بمعنى اتهمت به لم تقتضي المفعول الثاني وش المفعول الدواش كنا خوازه نوري. نحو ظننت زيدا اتهمت زيد اتهام كر. نباشي يا قريب نباشي نوري. ظننت فعل تفعل زي مفعول كي وش مفعول الثاني شرطي. فهم كر؟ وحسبت اجا حسبت انا وحسبت اخاك كريما. حساب كر بريته جاميره. حسبت فعله فعل افعال القلوب يعني. تو اسمه اخا مفعول نصب الفيه. اسمه استيا. كاف مضاف اليه كلمه مفعول ثانيه. وخلت اجا خلت انا وخلت زيدا عاقلا. مثلا زيد وعقله. خلت فعله تو فعله زيدا مفعول اولى عقله مفعول ثانيه. علمت اجا علمت انا علمت زيدا فاضله. نظام ابو زيد فاضله. نوري. فعلمت فعل تفعل زيادة مفعول أولى فضل مفعول ثانية. وإذا كان بمعنى عرفته لم يقتضي المفعول الثاني. جانا علم معنى عرفته وش المفعول الثاني ناقص. نو علمت زيدا أنا عرفت زيد زيد ناسكر. علمت فعل تفعل زيادة مفعول وش المفعول ثاني. ورأيت رأيت بمعنى علمت بنصب المفعولات بمعنى بدي نصب المفعول ناقص. نحو رأيت زيدا قائما مزان أبو زيد قائما ماذا معنى علمته. رأيت فعل تفعل زيادة مفعول أولى قائما مفعول ثانية. وإذا كان بمعنى أبصرت لم تقتضي المفعول الثاني. وقت معنى أبصرت مفعول ثاني ناقص. نحو رأيت زيد زيدي زيد رأيت فعل تفعل زيادة مفعول. وجدت يجي وجدت نحو وجدت زيدا جوادا. نوري. بدي يعني أزانب أوج معنى علمه. أزانب زي جاميره. وجدت فعل تفعل زي مفعول جواد مفعول ثانية. وإذا كان معنى صادفت بدي أزلي قلبي لي راس هاتم. لم تقتضي المفعول الثاني مفعول ثاني لأنه وجدت الضالة أي صادفتها. نوري. يعني من حيوان هندابوي دي. يعني وجدت ضالة الضالة حيوان هندابوي يعني صادفت يعني راسي بيات. ووجدت فعل تفعل ضالة مفعول أو قص. وزعمتو يجي زعمتو نوري. Nehu ze'emtu Zeyden zarîfen. Ew jî mana elîmtu be tabî. Zanim Zeyd zarîf e. Ve îza kana bi mana qultu mêzef zêde mef'ûl ewwel zarîfe mef'ûl sanî. Wextê mana qultu be lem yeqtedî l-mef'ûl thaniye mef'ûlê dua naxwaze. Nehu qewlî teala ze'eme ellezîne keferû gotin. Ze'em yani gotin. Ê kafir gotin çi? En len yub'ethû ku nayên şandin yanî sax nabin. Dinya biqede ew jî diqedin. Qul bela ve rebbî letub'ethunne bêje erê ez bi Rebbê xwe kim hûn ê bên şandin. Tewere. Bize vay ze'me ellezîne keferû en len yub'ethû tewîla mezderê da mef'ûlê ze'me ew qas. Tewere. Ew enê mixefefe ya. Enhu len yub'ethû. Di wextê ku xeberê wê ew bûna. Fêla muteserifê xeyrî dua bûna gere fasil hebûna. Tewere. Sîn ya sewfe ya qed ya herfa nefyê ya lew. Vay len fasile ha. Enhu len yub'ethû. Enhu len yub'ethû. العوامل القياسية مبسك نوري ها بس وآخر دعوانا الحمد لله رب العالمين. Bana hoşçuk çeke tekrar bugün. Tamam.